Салом домлای عزیز، از شما التماس با همین سوالها جواب دهید که بسیار ضرور است و مورد بحث قرار دارد. در شهر دوشنبه در بازار کاروان مغازه هست به نام ایوراستیل. در درون مغازه تاجرهای همون درون بسیار به ما در مسئله های نماز چگونه باید خوانده شود به ما سخت می روند. یکم میگویند که در وقت پیغمبر مذهب وجود نداشت، به ما مذهب در کار نیست. دوم، در وقت طهارت پایهایشان را از روی نسکی محض میکشند و ما میگویند که این سنت پیغمبر است. سوم، در نماز پایهایشان را کشاد میگذارند، اگر مثل آنها نخوانی به تو جنگ و جنجال میکنند. Сай духиёи ай Дубай омагӣ гаранти хати як ҳафта дар либоса мешина. Иҷа бисёри намуд доруҳои гиёҳӣ ҳастанд. Ҳастай барои почки, яъне барои гурдаҳо, сисид унирез ҳастай, простатит ҳастай, ҳамчунин женский здоровье барои память, щитовидка ҳастай, давление норм ҳастай, барои одамое ки дилшу дар мекунанд, здоровье сердца ҳастай, миноксидил ҳастай бародаро барои риш ва мӯи сар, ҳамчунин бародаро самимован барои бузбалашавӣ, экспигменто ва собуни мор барои одамое ки дар рӯшу маршина доранд. Ҳамчунин бародаро одамое ки касали витилиго мешаванд, мардуми мо пес мегӯянд, барои витилиго ҳастай бародаро. Шахсоне ки хоҳиши гузаштани сарҳади Қазоқистонро аз шаҳри Москва доранд, барои шумо беҳтарин компанияро тавсия медиҳем. Компания дорои мошинҳои замонавӣ аст. Шуморо омада аз ҷои зистатон гирифта ба сарҳади Қазоқистон бурда ва соғ саломат бо хости Аллоҳ оварда мерасонанд. Дар документҳо ягон мушкилӣ бошад, худашон ҳал мекунанд. Ва хубии компания дар ин аст, ки барои занҳо имконияти рафтанро додааст бо мошинҳои махсус ва ронанда зан мебошад. Ва аз номи шабакаи доктор Бахтиёр гап занед, барои шумо тахфиф карда мешавад. Маълумоти бештар ба рақамҳои рӯи экран буда тамос бигиред. الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبتوفيقه تتحقق الغايات، والصلاة والسلام على البشير النذير والسراج المنير، سيدنا وإمامنا وأسوتنا محمد صلى الله عليه وسلم، وعلى آله وأصحابه والتابعين إلى يوم الدين. السلام علیکم برادران خیلی عزیز و گرامی، حاضرین محترم، همدیاران عزیز. پیش از آن که من صحبت خود را از یکی حدیث های رسول اکرم شروع کنم، اولا همه شما را به این روز جمعه، به این روز عید تبریک و تهنیت میگویم و تمام آن برادرانی که از راههای دور در این مسجد ما و شما مهمان هستند، خوش آمدند. حدیثی هست که راوی او حضرت سلمان است، افتخار ما و شما، سلمان فارس، سلمانی که وضع رسول الله صلی الله علیه و سلم یده، همان سلمانی که حبیب خدا دست مبارک خود بالای شانه او سلمان گذاشت و قال لو كان العلم عند الثريا لناله رجال او رجل. حبیب خدا میگوید وقتی که دست مبارک بالای شانه حضرت سلمان گذاشت، گفت اگر علم یا در بعض روایت ایمان است، اگر در ثریا باشد، در دورترین از سیاره ها قرار داشته باشد، مرد از جانب این علم را پایان می‌آورد. همون حضرت میگوید ان الله تبارک و تعالی حی کریم یستحی من عبده اذا رفع یدیه الیه ان یردهما صفرا. حبیب خدا گفته بوده است که این مردمی که الحال برای رضاگی همون پروردگار شما جمع شدید، انا همون پروردگار شما زنده است، انا همون پروردگار شما حیات است، ابدی نمیمیرد، کریم است. همان پروردگاری که یعلم ما تسرون ما فی السماوات والارض، همان پروردگاری که میداند هر یک حادثه که بین زمین و آسمان به وجود می آید، همان پروردگاری که میداند الحال در سینه های شما، در دل های شما چی نیت و چی گمان است، میداند. ان همان پروردگار زنده است، همان پروردگاری که حضرت مولوی میگوید کشد گرمور در زیر زمین آه، ز حال مورکی خود هست آگاه. همان پروردگاری که اگر یک مورچه در زیر زمین آه کشد، همون الله از آه دل مورچه درک دارد. کشد گر مور در زیر زمین آه، ز حال مورکی خود هست آگاه. و همان پروردگار شرم می داشته است، یستحی من عبده، حیا می کرد است از بندگان خود. کدام زمان؟ اذا رفع یدیه الیه، هر وقتایی که ما و شما دست هامان به سوی ذات او می برداریم به مقصدی که دعاهای ما را پروردگار قبول گرداند، وقتی که دست هامان که می برداریم، همون پروردگار شرم می داشته است که دست های ما را خالی برگرداند. دست بنده را شرم می کرده است که خالی برگرداند. لیکن یقین دانیم برادران عزیز و گرامی، البته دعای در نزد پروردگار قبول می شود که اگر از حلق پاک باشد. دعای در نزد پروردگار قدر و قیمت دارد که جسد از حرام خالی باشد. حضرت سعد ابن ابی وقاص، یکی از صحابه های جلیل القدر حبیب خدا، یکی از اشتراکچیان فعال جنگ احد، نزد حبیب خدا آمد. بسیار یک فعال در جنگ احد بود که حضرت علی روایت میکند در صحیح بخاری که هیچ مردی را ندیدم که پیغمبر خدا پدر و مادرش فدای او کند، لیکن وقتی جنگ احد گوش می انداختم که حبیب خدا به سوی سعد می گفت ارمی یا سعد، ارمی یا سعد، امی ابی و امی فداکه. تیر انداز ای سعد، تیر انداز ای سعد، پدر و مادرم فدای تو باد. حبیب خدا پدر و مادرش فدای سعد ابن ابی وقاص میکرد. انا همون سعد وقتی که نزد حبیب خدا آمد چی گفت؟ ادعو الله ان یجعلنی مستجاب الدعوه. ای حبیب خدا، از تو یک خواهش دارم، خواهشم همین است که دعا کو پروردگار را که هر وقتایی که سعد ابن ابی وقاص دعا کند دعاش خدا قبول کند. خدایا مرا دعا که حبیب خدا تا که پروردگار مرا از جمله انا همون مردهای گرداند که دعاش بیشک در نزد پروردگار قبول شود. حبیب خدا چی گفتند؟ حبیب خدا گفتند برای آنکه دعای تو در نزد پروردگار قبول شود، اطیب مطعمک. ای سعد گفت حلقت را از حرام خالی گردان، لقمه را لقمه حلال گردان، دعا در نزد پروردگار قبول می شود. از این خاطر بود است که حضرت صوفی علیه را خدا رحمت کند، وی می گفت تو ای صوفی که در بر می کنی دلق، کن اول احتیاط از پاکی حلق. اگر حلقی کسی آلوده باشد، کجا در معرفت پالوده باشد؟ اگر حلقی کسی آلوده باشد، کجا در معرفت پالوده باشد؟ سگی که در پلیدی میکند رو، نگر چون میکند هر لقمه را بو. چرا تو بی توقف میزنی دست، دهن چون ماهی اندازی به هر شست. بخور قوتی که در معده شود آش، مخور آنکی شود رساییت فاش. حبیب خدا حضرت سعد تأکید کردند که اگر خواهی که مستجاب الدعوت شوی، دعای تو همیشه در پیشگاه خدا قبول شود، همیشه از حرامهای پروردگار پشت بگردان، همیشه حلال خور شو، حلال رفتار شو، دعا در نزد پروردگار البته قبول میگردد. حتی در یک حدیث خواندم که یک مرد را حبیب خدا حکایه میکند که یطیل السفر اشعث اغبر یمد یدیه یا ربی یا ربی و مطعمه حرام و مشربه حرام و ملبسه حرام و غذی بحرام فانا یستجاب له. حبیب خدا گو یک مرد بسیار سفری دراز کرد، شاید که سفری به خانه حج کرده باشد، بسیار سفری دراز کرد، اشعث اغبر، بی نهایت مانده شد، تمام لباسهاش حتی درید، تمام وجود از گرد و چنگ فرا گرفت و دستش برداشت به سوی پروردگار و دعا میکرد. خداوند گفته بوده است این انسانی که دست به سوی ما برداشته از ما زاره و تولا دارد، این خوراکش از راه حرام می آید، لباسش از راه حرام می آید، نوشاکیهاش از راه حرام به دست می آید و تمام خوراکهایی که در خاندان تأمین می کند از راه حرام به دست می آید. چگونه دعای این بنده را ما قبول کنیم؟ از این خاطر از پروردگار دعا می کنم که خدای مهربان اولا برای ما توفیق و هدایت نصیب گردان که همیشه لقمه های ما حلال باشد و از راه حلال به دست ما پیدا شود. خدایا در هر قدمی که اهل این جمعیت گذاشتند حسنات کتابت بفرما، همه گناهان این جمعیت ما را خدایا مغفرت بگردان، گذشتگان خدای رحمت و مغفرت بگردان، بیماری ها را شفای کامل و شفای عاجل نصیب بگردان. تمام برادرانی که امروز چندین بار زنگ ها بر ما زدند از تمام شهرهای بیرون از تاجیکستان که در حق ما دعا کنید که ما در مسافرتی هستیم. خدایا سفرهاشون با فیض و با برار بگردان. زندانی هایی که امروز در زندان هستند، خدایا اونها را هم صحت و سلامت به نزد پدر و مادر و اهل و عیالشان برسان. خدایا این تاجیکستان ما را آباد بگردان. خدایا همیشه در تاجیکستان ما صلح و صلاح و یکدیگر فهمی و یک پارچگی را حکمران بگردان. و رهبر دولت هم که برای بهبودی این پارچه زمین تاجیکستان، این ملت، این مردم سعی و کوشش ها دارد، خدا ایشان هم در حفظ امانت نگه دار. اللهم بك اصبحنا وبك امسینا وبك نحیا وبك نموت وإليك المصير، آمین یا رب العالمین. جمعه گذشته برادران خیلی عزیز و گرامی، آخران جمعه از شرح سوره والضحی بود. و جمعه گذشته ما برای شما وعده کردیم که اطراف سوال و جواب ها، اطراف سوال هایی که خیلی در پیش ما زیاد هستند، برای شما جواب میگردانیم. و الحمدلله که خداوند همون ساعت و همان وقت برای ما و شما آورد. بسیار هم سوال ها سوال های جدی هستند، بسیار هم در زندگی ما و شما لازم و در کار هستند. و این خاطر خیلی با دقت باشیم که این برادرای ما و شما از ما چی سوال کردند تا که به جوابهای آنها گوش انداخته و این جوابها را ما و شما در حیاتمان و در عبادتهامان البته اجرا کنیم. سوالی که جمعه گذشته من خوانده بودم که یک برادر در اطراف چند مسئله از ما سوال کردند، میخواهم بار دیگر ویا برای شما خوانم، بعدم برای هر کدام این به شما یک جواب میگردانیم. سلام داملای عزیز، از شما التماس با همین سوال ها جواب دهید که بسیار ضرور است و مورد بحث قرار دارد. در شهر دوشنبه در بازار کاروان مغازه هست به نام ایوراستیل. در درون مغازه تاجرهای همون درون بسیار به ما در مسئله های نماز چگونه باید خوانده شود به ما سخت می روند. یکم میگویند که در وقت پیغمبر مذهب وجود نداشت، به ما مذهب در کار نیست. دوم، در وقت طهارت پایهایشان را از روی نسکی محض میکشند و ما میگویند که این سنت پیغمبر است. سوم، در نماز پایهایشان را کشاد میگذارند، اگر مثل آنها نخوانی به تو جنگ و جنجال میکنند. و در وقت سجده دستهایشان را بالا برداشته میپرتایند، یعنی رفع یدین میکنند. پنجم، در وقت دعا دستهاشان بر رویهایشان نمیمالند، یعنی دعا آمین نمیگویند. و هیچ وقت با همراهی و میگویند که پیغمبر هیچ وقت با همراهی اصحاب یک جای دعا نکرده است. و میگویند که تراویح 8 رکعت است، مگر اینها درستند یا نه؟ باز میگویند که سخنهای داملا بسیارش ضعیف است. بابای حاجی میرزا التماس یک 20 دقیقه علاجش باشد صحبت کنید تا با واسطه کسیت آنها رو ما کمتر آرام کنیم تا که بین ما جنگ نشود. التماس با طور وسیع و آزاد صحبت کنید. شهر دوشنبه. برادرای خیلی عزیز و گرامی، راستی بار این یکم سوال نیست، بلکه این گونه سوال ها در من شاید خدا دانا هست، قسم به خدا زیاده از 100 سوال این گونه آمدگی است، لیکن من تا همین روز هیچ کدام سوال همین را نخواندم. و حتی وقتی همینم میخوانم باور کن یک غم به خدا قسم مرا فرا میگیرد. شاید هر کس هر خیل میفهمد. برای بعض شخصیت های در همین مسجد نشسته شاید خواهان او هستند که من عصبانی شوم، من ناراحت شوم، مثال تحقیر نسبت آن کسانی که این گونه نماز میخوانند یا مثل دیگر کس میخوانند تحقیرها کنم. باور کن همین چیز من در خودم عیب نمیبینم. همین سوالها را وقتی که میخوانم یک مفکوره تنگی بعضی از شخصیت ها به یاد من می آید، زیرا که این مسئله ها اگر چند برادر ما میگوید مورد بحث قرار گرفته است، باید مورد بحث قرار نگیرد. اینا مورد بحث باید قرار نگیرند. این چی مسئله هستند که مورد بحث قرار میدید؟ اینا از جمله شرکیات نباشد. خداوند در قرآن لا تقنطوا من رحمت الله ان الله یغفر الذنوب جمیعا. ای بندگان من از رحمت من ناامید نباشین، من همه گناه شما را میبخشم مگر شرک نمیبخشم. شرک پروردگار نمیبخشد. از جمله شرکیات میشد مورد بحث قرار میگیریم، منم جانبدار شما بودم، لیکن افسوس که از جمله شرکیات نیست. از جمله آن گناهایی که خداوند با سبب این شما را معاقبه و شما را شرمسار در قیامت کند از جمله وی هم نیست. بسیار خوب میشد دیروز من برنامه های از طریق رسیه می شود تماشا کردم. وقتی آمدم به یک کانال NTV رسیدم، همین سوال به خدا قسم در دستم بود و همون کانال وقتی تماشا کردم نگاه کردم یک پریگمخر یهودی در امریکا، پریگمخرای ما موی سر می پرتایند و در داخل همون پریگمخر چند اوستای آورده است. ما و شما مینی زواد میگیم، یک زوادی نه کلانی که مثال عبارت از 100 و 200 نفر کار کند، 2 کس 3 کس، مثل همین زوادهایی که الحال میده میده خوردی هستند که مکران میبرارند، قند میبرارند، همچنان یک مینی زواد کرده است و همین موی سر مردم از موی سر مردم شرف میبرارد. شرف ژمپر، نسکی و حتی الحال گفت همون موضع را کشاد کردم پلس میبرارم از موی سر مردم. از چی چیزها چیها ساخته هستند؟ ما تا حال اطراف مسئله که به خدا قسم هیچ اینا مورد بحث قرار نگیرد ما و شما قرارش دادگی هستیم. مورد مردم همگی خواسته هستند روز به روز پیش روند، ما برعکس پس رفته ایستاده ایم. به این خاطر است که در نقطه نظر بعضی از شخصها ما و شما این چنین معرفی شده ایم که اسلام ترقیات نمیخواهد، فقط جایی که اسلام باشد اونجا ترقیات نیست. به چی خاطر؟ به خاطری که ما و شما با یکدیگر ساز نیستیم، ما و شما یکدیگر را دوست نمیداریم، ما و شما یکدیگر را حرمت نمیکنیم. در بین ما و شما اختلاف ها که وجود دارد ما هیچ وقت پیش نمیرویم. خوب میشد که این برادرایی که حالا که حق ندارد که یک کس یک کس گوید که تو چگونه عبادت میکنی، حق ندارد. خوب میشد که اینها یک جایه میشدن و مقصد یک فکری میکردن که در این تاجیکستان ما 4-5 آدم از دست اونا نان میخورد، یک جا را آباد میکردن، یک پیشرفت میشد و خدا قسم اینش در ما خرسند میشدیم. در عصر 21 قرار داریم. Имрӯз кайҳон дар болои маҳтов нишастагист, мо то ҳол аз сари лич хондан дуруст аст ё нодуруст баҳс дорем. Оё ҳамин ҷои таассуф нест? То ҳол моли атрофи бетоқӣ, атрофи тоқӣ, атрофи остини калта, атрофи остини дароз баҳсу мунозира дорем. Ино хуб нестанд. Ва ман барои худ як вазифа гузоштам. Рости бор хеле фикр кардам ва ҷумъаи гузашта хеле бовар ки нороҳатам шудам. Ба ҳамин хотир нороҳат шудам ки тамоми мардуми ғайри мо ҳамагӣ дар истеҳсолот, ҳамагӣ дар обод кардани корхонаҳои саноатӣ, ҳамагӣ дар беҳтарини мошинҳо саворанд. Мо атрофи як масъалаҳое ки оянда шояд ки аз пушти ин ягон ҷангу ҷидоле бо пайдо шавад, атрофи ин баҳсу мунозира дорем. Бас аст ба фикрум, як бор бас аст. Як бор ба сари ҳамин мардуми тоҷики мо як мусибати калон омад гузашт. Бас аст ба худо қасам. Моҳо хоҳони ӯ нестем. Моҳо дар ҳамаи ҷо гуфтем аддину насиҳа, ин дини ислом насиҳат аст, ин дини сулҳхоҳ аст, дине ки дар ҷангу ҷанҷол андозад, ихтилофҳо барпо кунад, дар ин дини мо вуҷуд надорад. Дар давраҳои расули акрам ҳақ мегӯяд ин бародар, мазҳаб вуҷуд надошт. Барои чӣ мазҳаб вуҷуд надошт дар давраҳои расули акрам? Зеро ки ин ситораи дурахшон худ зинда буданд, ҳаёт буданд. Дар давраҳои ҳабиби худо ҳеҷ гуна бидъатҳову хурофот вуҷуд надошт, зеро ки ин раҳбар, ин муаллим ҳаёт буд. Ҳар як масъалае ки мебаромад ба ҳабиби худо муроҷиат мекарданд. Дигар чӣ ҷои такяи ба мазҳаб кунад ё аз касе дигар пурсад, замоне ки ҳабиби худо ҳаёт бошад. Лекин барои ман мазҳаб дар кор нест, агарчанде ки рафти ҷумларониш анча сахт аст. Ҳаминам мешуд ки бо роҳи дигар агар фаҳмонад, бо як тариқи дигар агар фаҳмонад, майлаш. Вақте мо асабонӣ мешавем ва ба ҷониби одамоне ки мазҳаб дорад мегӯем мазҳабтон аз худтон, барои мо мазҳаб дар кор нест, дар асл аллакай дар байни мо оташ афрӯхта мешавад. Тарзи муомилаву тарзи таблиғ ин нест, тарзҳош ин гуна нестанд. Агар ҳамун бародаре ки олим бошад, аз илми сарфу наҳв огоҳ бошад, сиҳои ситтара ҳамагиша медонистагӣ бошад, аз тафсири Қуръон агар даракдор бошад, худ гӯем ки аз ҳамун Қуръон, аз аҳодисҳо иҷтиҳод карда метавонад, пас барои мазҳаб ҳоҷат нест. Ина тамоми китобҳо баён карданд. Лекин барои касе ки илм надорад, намефаҳмад, атрофи ҳадис ҳатто як матни ҳадиса таҳлил карда наметавонад, барои ӯ мазҳаб доштан лозим аст. Худованд тақлиди дар мазҳабро дар Қуръонам хабар додааст. Шумо пурсед доноёнро, олимонро замоне ки намедонед. Яъне вақте ки ту чизеро намедонӣ, такяи бар як олим кун, аз як олим бипурс. Ва ин мазҳабҳо ҳам пайдоиш бо худ сабаб доштанд. Вақте ҳабиби худо гузашт, 80 сол баъд ки ин ҳазрати имом Абу Ҳанифа ки ба дунё омаданд ё 70 сол баъд, аллакай дар байни мусалмонҳо гӯем ки ҳамон фалсафаҳои беҳудае ки аз юнониҳо боқӣ монда буд, дар байни мардум аллакай дарсӣ шуда буд. Аз ҳисоби ҳамин фалсафаҳои бемаънӣ аллакай мардум Қуръона махлуқ мегуфтанд. Аллакай дар ҳамун замон азоби қабра инкор мекарданд, дидори Парвардигора дар рӯзи қиёмат инкор мекарданд. Ва ин ҳазратҳо вақте ки дар қайди ҳаёт буданд, ҳамун замон инҳоро ки мушоҳида карданд, барои мардума аз ин фалсафаҳои бемаънӣ